أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مۇسەننىپ دەيدۇ يەنە: وبعد غير النفي جزما اعتمد، إن تسقط الفاء والجزاء قد قصد. يەنى نەپىنىڭ غەيرىنىڭ جاۋابىدا. يەنى نەپىنىڭ غەيرىنىڭ جاۋابىدا. يەنى نەپىنىڭ، وبعد غير النفي دېگەن نەپىنىڭ غەيرىنىڭ جاۋابىدا. قانداق قىلغىن؟ ئەگەر ئۇ نەپىنىڭ غەيرىنىڭ جاۋابى دۇرۇس بولىدۇ، نەپىنىڭ غەيرىنىڭ جاۋابىدا دەينى. ئۇنىڭ زىكرى يۇقىرى كەتكەن نەرسىلەردىن قانداق قىلىشىڭ دۇرۇس دېگەندە، ئۇ پېئىل مۇزارىنى جەزم قىلىش دۇرۇس. قاچان پا چۈشۈپ كەتسە ۋە ئۇنىڭ جازا مەقسەت قىلىنسا دەيدۇ. مەسىلەن، زرني أزرك دېگەندەك. نەپى يوق بۇنىڭدا، مۇسبەت بولدى-دە. نەپىنىڭ غەيرىدە. سەن مەقسەت قىلغىن جەزمىنى. زرني أزرك. مانا، أزرك دەپ جەزم بولدى-دە. بۇ يەردە پا چۈشۈپ كەتتى. ۋە جازا، يەنى جاۋاب مەقسەت قىلىندى. أزرك دېمىدۇق. بۇنىڭ ئۆزىدە جەزم مەقسەت قىلغىنكى، جەزم قىلغىن، نەسب ئوقۇشقا بولمايدۇ دېمەكچى دەيدۇ. شەرت قاچان پا چۈشۈپ كەتسە ۋە جازا مەقسەت قىلىنسا دەيدۇ. خوش. وشرط جزم بعد نهي أن تضع، إن قبل لا دون تخالف يقع. ئەمدى جەزم ئوقۇش دۇرۇس ئەمەس. نەھىدىن كېيىن پا چۈشۈپ كەتكەن چاغدا جەزم قىلىش دۇرۇس ئەمەس. لېكىن لام قاچان دېسە، ئۇنىڭچۇ ئىن شەرتىيەنىڭ كىرىشىنى تەقدىر قىلىش بىلەن مەنا دۇرۇس بولغان چاغدا دۇرۇس. قاچان؟ نەھىدىن كېيىن پا چۈشۈپ كەتكەن چاغلىدا، يەنى يۇقىرى دېگەندەك، قايسى؟ زرني أزرك دېگەندەك، پا چۈشۈپ كەتتى، جەزم ئوقۇدۇق. ئەمما بۇ يەردە يەنە بۇنداق جەزم قىلىش دۇرۇس ئەمەس. پا چۈشۈپ كەتتى دەپلاملا نەھىدىن كېيىن. ئاغۇ مۇسبەت، مەسىلەن، بۇ پا چۈشۈپ كەتكەن چاغدىچۇ نەھىدىن كېيىن جەزم قىلىش دۇرۇس ئەمەس. لېكىنلا شەرتى بار. ئۇ شەرت نېمە دېسە، شۇ شەرتنىڭكى، لېكىن شەرتى، ئەگەر دۇرۇس بولغان بولسا مەنا، ئىن شەرتىيەنىڭ كىرىشىنىڭكى تەقدىر قىلىشى مەنا دۇرۇس بولغان بولسا دەيدۇ. مەسىلەن، دەيسەنكى، لا تدن من الأسد تسلم دېگەن ئوخشاش. تسلم. يېقىن بولما يولۋاسقا. سالامەت قالىسەن دەپتۇ. بۇ يەردىچۇ تسلم دېدۇق. قانداق قىلىندى؟ جەزم ئوقۇلدى. پا ھەم چۈشۈپ كەتتى. نەھىدىن كېيىن پا چۈشۈپ كەتتى. فتسلم دېمىدۇق مانا. بۇ يەردە مۇشۇ ئىن شەرتىيەنىڭكى كىرىشىنىڭ دۇرۇس بولۇشى بىلەن. قانداق ئىن شەرتىيەنىڭ دېسە، لا تدن من الأسد تسلم دېگەندە، تسلمنى جەزم قىلدۇق. چۈنكى دۇرۇستە. قانداق دېيىشىمىز دۇرۇس؟ إن لا تدن من الأسد تسلم دەپ، مانداق دەپ، بۇنى تەقدىر قىلىشىمىز دۇرۇس دەيدۇ. نەپى، نەھىدىن كېيىن جەزمىنىڭ شەرتى شۇنىكى، قويۇپ باققايسەن ئىننى لادىن بۇرۇن. ئۇ ھېچقانداق ئىختىلاپسىز لېكىنلا، دون تخالف يقع، ئىختىلاپسىز لېكىنلا بۇ يۈز بەرگەن بولسا، قانداق قىلغىن؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نەھىدىن كېيىن ئۇ پېئىل مۇزارىنىچۇ جەزم قىلىشقا بولىدۇ، دېدى. جەزم قىلىشنىڭ شەرتى نەھىدىن كېيىن شۇنىكى قويۇپ باققايسەن ئىننى لادىن بۇرۇن. مەسىلەن، قانداق دېگەندە، لا تدن من الأسد تسلم دېگەننىڭ ئۆزىدە بۇنى قويۇپ باقايلى، مانا، قانداق تەقدىر قىلىپ باقايلى، ئىن شەرتىيەنى قانداق كىرگۈزۈپ، كىرگۈزۈشنى بىر تەقدىر قىلىپ باقايلى. مەسىلەن، چۈنكى دۇرۇس، إن لا تدن من الأسد تسلم دېسەك، بۇ دۇرۇس. مەسىلەن، ئەگەر يېقىن بولمىساڭ، يولۋاسقا سالامەت قالىسەن دەپ. مۇشۇ ئىن شەرتىيەنىڭكى كىرىش دۇرۇس بولسا، شۇ ۋاقىتتىچۇ ئۇ پېئىل مۇزارىنى جەزم قىلىش بولىدۇ، جەزم قىلىش دۇرۇس دەيدۇ. تسلم دېگەندەك. ئەمما ئۇنى ھېلىقى ئىن شەرتىيەنىڭ كىرىشى ئۇنىڭ تەقدىرى دۇرۇس بولمىسىچۇ، ئۇنى جەزم قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، لا تدن من الأسد يأكلك. يېقىن بولما يولۋاسقا. دېمەك، مەن بىر نۇقتا بار. ھەر قانداق بىر من، مۇشۇ قۇربى مەنىسى، مەسىلەن، قرب، دنا، ئۇ بۇ دېگەندەك. من يېقىنلىق مەنىسىنى ئۇقتۇرىدىغان ھەر قانداق پېئىلدىن كېيىن ياكى ھەر قانداق بىر ئىسىم پېئىلدىن كېيىن، پېئىل يا پېئىلنىڭ مۇشتەققاتلىرىدىن كېيىن بىر من كېلىپ قېلىپ قالسا، ئۇ إلى مەنىدە ئېيتىلىپ كېتىدۇ. يېقىن بولما يولۋاسقا، يەپ كېتىدۇ ئۇ يولۋاس سېنى. لا تدن من الأسد يأكلك دېگەندە. مانا بۇنىڭدا إن تدن من الأسد يأكلك دېيىش دۇرۇس بولمايدۇ مانىڭدا. دۇرۇس بولمايدۇ جەزم قىلىش. مەسىلەن، سېنىڭ لا تدن من الأسد يأكلك دېگەندە. بۇنى جەزم قىلغىلى بولمايدۇ. شۇڭا يأكلك دەپ ئوقۇدۇق. بۇنىڭغىچۇ ھېلىقى إن شەرتىيەنى كىرگۈزۈش، تەقدىر قىلىش ھەم دۇرۇس ئەمەس. إن لا تدن من الأسد يأكلك. ئەگەر يولۋاسقا يېقىن بولمىساڭ، سېنى يەپ كېتىدۇ دېسەك، يولۋاسقا يېقىن بولساڭ، يېقىن بولمىساڭ يەپ كېتىدۇ. يېقىن بولساڭ يېمەيدۇ دېگەن مەقسەتنى نەق تەتۈر چىقىپ قالدى بۇ. دېمەكچى، مۇشۇنىڭغا ئوخشاش إن نى لادىن بۇرۇن قويۇش دۇرۇس بولغاندا، شۇ ۋاقىتتا ئۇ پېئىل مۇزارىنىچۇ بۇ نەھيدىن كېيىن جەزم ئوقۇشقا بولىدۇ دەيدۇ. بىراز مۇرەككەپكەن بۇ. خوش. والأمر إن كان بغير افعل فلا تنصب جوابه وجزمه اقبلا. ۋە ئەمر، ئەگەر بولغان بولسا، بۇ ئەمر ئىفئەلنىڭ باشقىسى بولمىغان بولسا، ئىفئەلنىڭ باشقىسى بولغان بولسىچۇ، ئۇنىڭكى جاۋابىنى زەۋەر قىلمىغىن. ئۇنىڭكى جەزمىسىنى قوبۇل قىلغىن. يەنى دېمەك، بۇ يەردە ئەمر ئەگەر ئىفئەلنىڭ باشقىسى بىلەن بوپتىكى، ئىسىم پېئىل بىلەن بوپتۇ. مەسىلەن، قانداق دېگەندە، صح دەپتۇ. صح أحسن إليك. صح دېگەن ئۇسكۇت دېگەن مەنىدە، ئۇسكۇت دېگەندەك مەنىدە صح. بۇ يەردە صح ئىسىم پېئىل بولدى. ئەمر مەنىسى بىلەن بولدى. بۇ ئىفئەلنىڭ باشقىسى بىلەن بولدىكى، ھەقىقىي بۇ ئۆز نېمە بولماي، پېئىل بولماي، پېئىل ئەمر بولماي، بۇ ئىسىم پېئىل بولۇپ قاپتۇ. ئەمر مەنىسى كەلگەن. صح دېگەندەك. بۇ ۋاقىتتا بۇنىڭ جاۋابىنىچۇ زەۋەر قىلمىغىن. جاۋابىنى زەۋەر قىلمىغىن. جاۋابىنى زەۋەر قىلمىغىن. ئۇنىڭ جەزمىنى قوبۇل قىلغىن. ئۇنى جەزم قىلغىن دەيدۇ. صح أحسن إليك دېگەندەك. ھەرگىز بۇنى صح أحسن إليك دەپ قالمىغىن دەيدۇ. ھە. مانا بۇ مۇشۇنداقكەن. صح أحسن إليك. وحسبك الحديث. يەنە ئۇنىڭدىن باشقا نېمە؟ ياق، صح أحسن إليك دېگەندە، مانا صح ئۇسكۇت مەنىسى بىلەن بولدى. ھەقىقىي پېئىل ئەمر ئەمەس. بۇ ئىسىم پېئىل بولدى-دە. ئىسىم پېئىل. بۇنىڭ ئۆزىدە قانداق قىلغان دېگەن، ئۇنىڭ جاۋابىنىڭكى جەزمىنى قوبۇل قىلغىنكى، أحسن دېگەن نەسب، ئۇنىڭ جاۋابىنىچۇ، يەنە ھەرگىز نەسب قىلمىغىنكى، أحسن دەپ قىلمىغىن. صح أحسن إليك دېگىن دەيدۇ. والفعل بعد الفاء في الرجا نصب، كنصب ما إلى التمني ينتصب. ئەمدى پېئىل پادىن كېيىن، رىجادىكى پادىن كېيىن بولغان پېئىل ئۇ زەۋەر ئوقۇلىدۇ. يەنى كۇپىيلار ئۆلىمانىڭ ھەممىسى دېگەندەك بۇ رىجانىڭ ئۆزىگە، ياكى تەمەننىغا مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلدى دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، ئۇنىڭ جاۋابىنى، يەنى پاغىلىكىللام يېقىنلاشقان بولسا، پېئىل پادىن كېيىن بولغان بولسا، رىجانىڭ ئۆزىمۇ قانداق قىلىنىدۇ؟ نەسب قىلىنىدۇ. مەسىلەن، لعلي أبلغ الأسباب، أسباب السماوات فأطلع إلى إله موسى دېگەندەك. پىرئۆن دەمدە بۇنى، ئۆزىنىڭ ھامان ۋەزىرگە بۇيرۇق چۈشۈرۈپ، يا هامان ابن لي صرحا، ماڭا بىر ئېگىز بىر پوت، بىر مۇناردەك بىر نەرسە قۇرۇپ بەرگىن، ھەي ھامان. ئۈمىدكى مەن سەۋەبلەرگە يەتكەيمەن. يەنى ئاسمانلارنىڭكى سەۋەبلىرى قانداق، بۇ ئاسمان زادى شۇنداق بىپايان، بىپايان بۇ كۆك زادى، مەن بىر يۇقىرى بىر ئۆرلەپ چىقىپ باقاي دېگەندەك. فأطلع إلى إله موسى. مەن مۇسانىڭ خۇدايىنى مەن بىر كۆرۈپ باقاي كۆزۈم بىلەن دېگەندەك، والعياذ بالله. ۋە شۇنىڭدا قانداق بولدى دېگەندە، فأطلع، لەئەللىدىن كېيىن كەلدى مانا ماۋۇ. لەئەللە، رىجادىن كېيىن كەلدى بۇ. نېمە؟ پېئىل مۇزارى، فأطلع دېگەن. بۇنىڭ ئۆزى مانا نەسب ئوقۇلدى دەيدۇ. پېئىل، پادىن كېيىن بولغان پېئىل. فأطلع. فأطلع ۋاسىتىسى. فأطلع پادىن كېيىن كەلدى. رىجادىن ھەم نەسب قىلىنىدۇ. قانداقكى بىر نەرسىنى نەسب قىلغان ئوخشاشكى، ھېلىقى نىسبەت تاپىدۇ، تەمەننىغا نىسبەت تاپقانغا ئوخشاشلا. تەمەننىنىڭ ئۆزىمۇچۇ، تەمەننىنىڭ ئۆزىمۇ نىسبەت تاپقاندەك، بۇ رىجانىڭ ئۆزىمۇ بۇ پادىن كېيىن بولغان پېئىل نەسب قىلغان بولدى دەيدۇ. قانداق تەمەننىنىڭ ئۆزىمۇ، تەمەننىنىڭ ئۆزىدىكى پادىن كېيىن پېئىل نەسب قىلغاندەك، بۇ رىجادىكى پادىن كېيىنمۇ پېئىل مۇزارىنىڭ ئۆزىنى زەۋەر ئوقۇلىدۇ دەيدۇ. يەنى پېئىل، پادىن كېيىنكى پېئىل. يەنى رىجادىكى پا، يەنى رىجا ۋە تەمەننى، مەنە بولدى يا، رىجا ۋە تەمەننى دېگەن نېمە بار؟ لەيتە ۋە لەئەللە دېگەن ئوخشاش. رىجادىكى پادىن كېيىنكى پېئىل زەۋەر قىلىپ، ئۇ پېئىلنى. خۇددى بىر نەرسىنى زەۋەر قىلغان ئوخشاشكى، نىسبەت تاپىدۇ نەرسە تەمەننىغا نىسبەت تاپقان ئوخشاش، تەمەننىنىڭ ئۆزىمۇ نىسبەت تاپقان ئوخشاش، تەمەننىنىڭ ئۆزىدىكى پادىن كېيىن پېئىل مۇزارىنى زەۋەر قىلغان ئوخشاش، رىجادىكى پادىن كېيىن كەلگەن پېئىل مۇزارىنىڭ ئۆزىنىمۇ نېمە قىلىدۇ؟ نەسب ئوقۇلىدۇ دەيدۇ. دېمەك، بۇنىڭغا كۇپىلى ئۆلىمالىرىنىڭ ھەممىسى بىراقلا دەپتۇ، رىجاغا تەمەننىگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىنىدۇ دەپ. قانداق ئىكەن؟ ئۇنىڭ جاۋابى نەسب قىلىنىدۇ دەيدۇ. پاغىلى كىلدىم يېقىن كەلگەن بولسا، قانداقكى تەمەننىنىڭ جاۋابىنى نەسب قىلغانغا ئوخشاش دەپتۇ. بۇنىڭغا مۇسەننىپمۇ مۇشۇ كۇپىلىغا تابىئ بوپتۇ بۇ مەزمۇندا. خوش. وإن على اسم خالص فعل عطف تنصيبه أن ثابتا أو منحذف دەيدۇ. يەنى دۇرۇس بولىدۇ. شۇ دۇرۇس بولىدۇكى، نەسب ئوقۇلغاي، ئاي پېئىل مۇزارى، أن بىلەن، مەيلى ئۇ أن مەھزۇپ بولسۇن، مەيلى سابىت بولسۇن. ثابتا أو منحذف دېگەن شۇ-دە. يەنى قاچان بىر ئەتىپ قىلغۇچىدىن كېيىن، كى ئىلگىرى بوپتۇ، ئەتىپ قىلغۇچى بىر خالىس بىر ئىسىم ئەتىپ قىلغۇچى ئىلگىرى بوپتۇ. مەسىلەن، قانداق دېگەندە، ولبس عباءة وتقر عيني أحب إلي من لبس الشفوف دەپتۇ. ولبس عباءة وتقر عيني أحب إلي من لبس الشفوف دەپتۇ. ولبس عباءة دېگەنچۇ، ئەبائە دېگەن ژۇڭدىن بولغان كىيىملىكەندە، ئاشنى كىيىشنىڭ ئۆزى، وتقر عيني، مېنى ناھايىتى خۇرسەن قىلىدۇ، مېنىڭ كۆزۈمنى. يەنى مېنى ناھايىتى خۇرسەن قىلىدۇ. وتقر عيني. ما خەبىرى ۋە مەسلىكى. ژۇڭدىن بولغان كىيىمنىڭ ئۆزىنىكى مېنىڭ كۆزۈم خۇرسەن بولىدىغان، يەنى مەن ھۇزۇرلىنىدىغان مۇشۇ ژۇڭدىن بولغان كىيىم سۆيۈملۈكراقتۇر ماڭا، من لبس الشفوف. ناھايىتى بەدەن ئوچۇق كۆرۈنۈپ تۇرىدىغان، ئايا يۇتۇق، مايا يۇتۇق، ھەممىدە خىلقى ناھايىتى لېپىز، مانداق كىيىمنى كىيىشتىن، ژۇڭ بولسىمۇ، تەرلەپ تەپچىلەپ كېتىدىغان كىيىم بولسىمۇ، مېنىڭ ئۆزۈم ناھايىتى ھۇزۇرلىنىدىغان مۇشۇ كىيىم مەن ئۈچۈن ناھايىتى سۆيۈملۈكتۇر، دەپتۇ. ولبس عباءة وتقر عيني أحب إلي من لبس الشفوف. ئەبائە ژۇڭ كىيىم. شۇپۇپ ناھايىتى شەپپاپ دەپ قويدۇق، ئەمدى نازۇك، ئىنچىكە، لېپىز كىيىم، رەختلەر، لېپىز كىيىملەر. مەسىلەن، قانداق بولدى دېگەندە، مانا بۇ ئىسىم خالىسقا بىر پېئىلنى ئەتىپ قىلىنسا دەيدۇ. ۋە ئەگەر ئەتىپ قىلىنسا بىر پېئىلنى ئىسىم خالىسقا. پېئىلنىڭكى بۇ بەيتنىڭ ئەسلى قۇرۇلمىسى وإن عطف فعل على اسم خالص دېمەكچىدە. ئەگەر بىر پېئىلنى ئەتىپ قىلىنسا، ئۇ پېئىلنى ئىسمى خالىسقا. يەنى ئىسمى خالىس دېگەن بۇ پەقەتلا ئىسىمكى، ئەۋۋەل قىسمى ھېچقانداق ئالاقىسى بولمىغان. ولبس عباءة وتقر عيني، وتقر عيني مۇشۇ پېئىلنى بۇ ۋاۋ سەۋەبلىك مۇشۇ لۇبس ئەباغا ئەتىپ قىلىنغان، ئەتىپ قىلغان بولدى مانا. ئەگەر پېئىل ئەتىپ قىلىنسا ئۇ پېئىلنى ئىلگەركى ئىسمى خالىسقىكى لۇبسۇ ئەباۋە، ئەبائە. مۇشۇنىڭ ئەتىپ قىلىندى. ئەتىپ قىلىپ قالساق، قانداق قىلغىن؟ زەۋەر ئوقۇغىن ئاش پېئىلنى، دەيدۇ. زەۋەر ئوقۇيدۇ، ئاش پېئىلنى ئەن زەۋەر ئوقۇيدۇ، دەيدۇ. مەيلى ئۇ ئەن مەزكۇر بولسۇن، سابىتەن دېگەن مەزكۇر بولسۇن، سابىت بولسۇن، ئەۋ مۇنھەزىپ ياكى ئۇ ئەنچۇ يوقكەن، مەھزۇپكەن. ئۇ ۋاقىت بولسىمۇ، مەيلى قايسى ۋەجى بىلەن بولسا بولسۇن، بىر پېئىلنىچۇ ئۆزىنىڭ ئىلگەركى بىر ئىسىم خالىس قىلىپ، بىر شەرت ئىسىمغا ئەتىپ قىلىنسا، ئۇ ۋاقىتتا ئۇ قانداق قىلىدۇ دېگەندە، ئۇنى ئۇ ئەن زەۋەر ئوقۇيدۇ. مەيلى ئۇ ئەن مەزكۇرەن كەلسۇن ياكى مەھزۇپ بولسۇن دەيدۇ. مەسىلەن، تەقەررە مەنسۇپ بولدى-دە، ئەن مۇقەددەر بىلەن، ئەن مەھزۇپ بىلەن. بۇنىڭ ھەزپىمۇ ئۇمۇ دۇرۇس دەيدۇ. چۈنكى ئۇندىن بۇرۇن ئىسمى سەرىھ بار. ئۇ ئىسمى سەرىھ قايسى؟ ئۇ ئىسمى لۇبس ئەبائەدىن ئىبارەت دەيدۇ. وشذ حذف أن ونصب في سوى ما مر فاقبل منهما عدل روى دەيدۇ. ئەمدى ئاز بولدى ئەننىڭ ھەزپى ۋە نەسب ئوقۇش يۇقىرى ئۆتۈپ كەتكەن نەرسىلەرنىڭ باشقىسىدا. ئەننى ھەزپ قىلىپ تۇرۇپتۇ ۋە ئۇ ئەننى ھەزپ دەپ تۇرۇپ زەۋەر ئوقۇپتۇ. ئۇ ئۇنداق ئوقۇلۇش ناھايىتى ئاز بۇ ئەھۋال. ئەن بولسا زەۋەر ئوقۇڭ، بولماي قېلىپ قالسا، ئۇ خالىغانچە زەۋەر ئوقۇيدىغان ئىش يوق. يۇقىرى قائىدىلەرنىڭ باشقىسى دەيدۇ. يۇقىرى قائىدىلەر بولغان بولسا، ئۇ بويىچە ھەممىسى فورمۇلالاشقان بىر قائىدە سىستېما ئىچىدە بولغاندىن كېيىن ئۇنى بوشىتىپ بولمايدۇ. ئەمما يۇقىرىقى ئۆتۈپ كەتكەن قائىدىلەردىن باشقا يەردە ئەننى ھەزپ قىلىپ تۇرۇپتۇ بىر، ئارقىدىن بۇ نەسب قىپتۇ. بۇ مۇنداق ئوقۇش ناھايىتى ئاز بۇ. دەيدۇ. بۇ قائىدە كۈللىيە ئوخشايدۇ. ھەر يەردە ئىشلىتىۋالماڭ، ناھايىتى بەك ئاز دەيدۇ. فاقبل منهما عدل روى. قوبۇل قىلغىن ئەمدى. ئاشۇ ما مەردىن باشقىسى يەردە، يۇقىرى ئۆتۈپ كەتكەن يەردىن باشقا بىر يەردە كېلىپ قاپتۇ. بىردە بىر مۇشۇ ئەننىڭكى نېمە بولۇپ، مەھزۇپ بولۇپ، نەسب ئوقۇلغان يېرى كېلىپ قاپتۇ. كېلىپ قالغان بولسا، قوبۇل قىلغىن. ئاشۇ ما مەرنىڭ باشقىسىنى، يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن يەرنىڭ باشقىسىدىن بىر نەرسىنىكى بىر ئەدىل رىۋايەت قىلغان بولسا، بۇ بىر ئادىل، رەسمىي بىر ئەرەب مورفولوگىيە، سىنتاكس، بۇ قائىدە، قانۇنىيەتنى ئوبدان بىلىدىغان، راستچىل مۇنداق بىر ئادەم رىۋايەت قىلىپ قالغان بولسا، خەير، ئۇنىڭدىن قوبۇل قىلغىن. بولمايدۇ، نورمال بىر ئادەم چىقىپ، لېكىنلا بۇ يەردە ئەننى ھەزپ قىلىۋاتتۇق، بۇنى نەسب قىلىۋاتتۇق. ئەن مەھزۇپ بۇ يەردە، بۇ نەسب قىلىدۇ دەپ، مۇنداق دەپ قىلىپ قالسا، بۇ شاز ياكى ئاز قەبىلدىن دەپ شۇنى ئىشلىتىۋاتقان دەيدۇ. خوش، بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن بولدى قىلىمىز. ئاللا خالىسا، دەرسىمىزنىڭكى ئەتە تەۋھىدتىن باشلىنىدۇ. بۈگۈن مۇشۇنىڭ بىلەن توختايمىز. ئالدىمىزدا كۆرۈشىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.